لي ومالي وجيراني وجداري وبرحمتك يا ارحم صلوات بلند آوازنا مجلس دی قبولیت واسطے بلند آواز دے نال درود پڑھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری صلوات پڑھو سرکار دی جان مولا کائنات محمد اور آل محمد دا صدقہ بانی آنے مجالس بابا جی دی مجلس ایک بڑی بچھائی سائی قبول فرما اس مجلس دا ثواب استاد سید غلام بادشاہ بونی آلے بابا حسن شاہ اور بھائی افتخار اس گھرانے دے جتنے مرحومین ہیں انہاں دے روح نوں پہنچے مالک درجات بلند فرماوے مالک بابا زرام باس نوں نال پترا بناواں دے آباد رکھے بڑے دور تو اوکھے وقت چایا میرے بھائی دا جوان بیٹا بیمار ہے ہسپتال وچ آپریشن ہوئے مالک شفا کاملہ عطا فرماوے او میرے انکل بیمار ہیں مالک انہوں نے شفا کاملہ عطا فرماوے مار مختار ترگڑ صاحب مالک صحت کاملہ عطا فرماوے غلام شبیر صاحب غلام شبیر سات کوٹے والے نو مالک شفا کاملہ عطا فرماوے سلوات پڑھو نوکری شروع کری أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات لله رب العالمين أشرف الأنبياء والمرسلين سلوى الله بے مثل بے مثال ہے ثانی کوئی نہیں شریک کوئی نہیں او خالق او مالک رحمان رحیم کریم تو ساتھ توجہ کرو اتنا گل شروع رکھنی نہ کرو تا ہی میں شروع رکھنی میں پتا ہے نا رش جو اتنے آمانا لبی شب کھلے روح نہ لاوے تے باہنا لے بین کھلوانا لے کھلوانا میں لاہور اتنا سفر کر کے مریض موتے چھوڑ کے اتنے آیا حاضری واجب ہے میری میں ان کو ناس سنا رہی ہیں میں تقریباً 12 دن تو کئی مجلس نہیں پڑی آج پہلی پڑ گا پیا 12 دن تو بعد تو عرض کر رہا اللہ نے ساری کائنات آقا محمد مصطفیٰ دے واسطے بنائی انہ 14 واسطے بنائی ظہور حسین میں پتہ ہی اس بج میں میرے نال بولنے ہاں پتہ ہی انشاءاللہ میں بڑی محبت نال پڑھتا انشاءاللہ
تو ہی پتا لگ سی جو شاہ آیا ہے واقعی سلام کر کے انشاءاللہ تو بڑی محبت نال خلوص نال ہمارے میں نے انجھے چاہی دائیں میں نوکری دیسا ایک جنہیں ساڑھے پیرن نا اے سارے دے سارے نور ہیں سارے دے سارے سجد ہیں انہا جیا اللہ ہور بنایا کوئی نہیں اسا منیا کوئی نہیں یہ میں ہوتے ہی زندگی ہے زندگی ہے سلام واہ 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 اسا چودہ صدی دے سید جتو ہی گزریے سیدانو منڑا لے آدم بسم اللہ جن دی وجہ تو آدم بسم اللہ جنہ دی وجہ تو آدم او آئین ستھا تھا ربیع الاول اس دنیا تین اے حضرت آدم علیہ السلام تو کروڑا سال پہلے ہن کروڑا سال چودہ ہزار سال تو سنیا بنا کے اے پہلے ہن پاک محمد اور مولا علی علیہ السلام دا نور پہلے موجود آئی چودہ ہزار سال انہا کے کروڑا سال میں پیادا جڑا ساری کتابت لکھے میں او آخر ہوں تو اے پہلے ہیں آدم انہاں دا محتاج ہے اے آدم دے محتاج نہیں ستارہ ربیع الاول اسا منانے ہیں تے باہر سنی بھرا منانے تے میں تا یارہ لا ناتا شروع کر لینا تے اجن تائیں سرکار دی آمد میرے ذہن چو گئی کہنی اجا بدا پڑھ رہا جنادی وجہ تو چودوی صدی دے سیدہ نے بسم اللہ پہ یوں دی اصل حق دار تو ان اصل سارے رل کے شیعہ سنی انہوں بسم اللہ کہی ہے اچھا اتھائی چپ رکھا ہے حسنین دنانا بسم اللہ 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 حسنین یا رسول اللہ بسم اللہ یا رسول اللہ بسم اللہ حسنین دنانا بسم اللہ حسنین دنانا بسم اللہ کل نبی آدی سالاری دا تیرے سر دکھتا ہے سرداری دا کل نبی آدی سالاری دا تیرے سر دکھتا ہے سرداری دا اے تاج شہانا بسم اللہ حسنین دنانا بسم اللہ حسنین دنانا بسم اللہ بھائی اے نات میں پڑھسا میری تھکان جگراتا وہ سب دور ہوتی طبیعت ٹھیک ہوتی اتلا قصیدہ ہے جھانگ واسطے گرہ میں پڑھنا ہے توجہ کچھ بندے آدھیں کی آدھیں بکواس کریں دے جن سادہ نبی ان پر تھا استغفر اللہ لحول والا انہوں لائے ہوں انہوں نے عیسائیہ نال ذرا مناظرہ تک کر کے آئے اور میں ہوگی مناظرہ کر آئے وقت میں منہ اے آخری میرا چالیہ سالت بعد نبی بنیا سردار میرا وہ اکسن حیاء کر
ساڈا پینگے دے وچ نبی ہے اے اکھسی ساڈا ان پڑھ او اکھسی ساڈا پڑھیا لکھیا اینی مقابلہ ہوندے حضرت عیسیٰ دے نبی پاک محمد دے پسینے دے قطرے چ بنے او دنیا دے مسلمانو میں مشتاق شاہ اپنے آقا محمد مصطفیٰ دی نعت پہ پڑھدا میں دسنا چاہنا سرکار صاحب ستارہ ربیع الاول نو آئن اس رات نو میں ضمانت کے پڑھیا تے سنیں دا ودام تے آدا ودام جگ تھانگ حالت دی اج رات مک گئی ہے جھوٹے خدا وادی اوقات مک گئی ہے يا علي يا علي پھر سنا بھائی يا علي يا علي جگ تو جہالت دی اج رات مک گئی ہے جھوٹے خدا وادی ہے اوقات مک گئی ہے تقدیر دا مالک آ گیا ہے تقدیر دا مالک آ گیا ہے بسم الله حسنين دنانا بسم الله حسنين دنانا بسم الله حسنين دنانا بسم الله حسنين دنانا کچھ بندے آدن جو ساڈا نبی غریب ہے جن دے پیو دا صدقہ سو اٹھ سرکار دے دادے گھروں گھر دا سو اٹھ صدقہ دے چھوڑے تین ہوئے غریب نظر آدے وقت آخرا نبی بکریاں چ رہندا اے گل کی دسنا لئی وقت آخرا سالا میں آقا تیری بکریاں دے واڑے نو صاف بدی کریندی ہو مرے مر دے نہ سونا تھا نہ چاندی تھی اللہ دے محبوب کول کاشن ہے تے تسا کروڑا پتی ہو پھر آمد تن دسا میں ایدی طرف سرکار کول معافی منگی ہے بھولی مخلوق آئی سمجھنے لگی سائیں انہاں نوں نہیں والایا آقا میں انہاں نوں سمجھائیں دا پیاں جو آقا دی تعریف ان کری دی میں آقا دی بارگاہ حاضروں کے یوں کو جک ہے سب نو ملی عظمت ہے تیرے مدینے چوہے کل انبیاء بن گئے ہیں تیرے پسینے چوہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا جی دعا کرے سو میں ہون قصیدہ جھنگلا پڑھن لگا جی امید ہے جی یا علی امید ہے میں ہون سور ٹھیک ہو گئی ہاں مینو مولوی شاہ نواز سنیے مڈی با دین دا اس دسیا جو کچھ بندے بسم اللہ تو ان بھیڑے پوندے جو سارے قران اچ نہیں پڑھدے بلکہ نماز اچ نہیں پڑھدے میں کہ ہاں ان وی ہن او جا کہ جی اس وقت ثبوت نال من دسیا گل ہوندی لمبی تے میں جلدی جلدی اپنا حصہ پڑھنا اگا ودھنا تے ہوئے ہی نہیں میں قصیدے بسم اللہ تو شروع کر لیں او دی وجہ اے ہے کہ جے بندے بسم اللہ نو چھوڑے آئی کو ہائی مولا علی دا دشمن تے چھوڑے آئی او سنے راسو جے تو پتہ لگ جو بسم اللہ دی بیر دا نکتہ علی لہٰذا سانو تا نماز ہے جی حکم ہے جو اسا بسم اللہ اچھی پڑی تو میں قصیدہ پڑھنے لگا جی بسم اللہ الرحمن الرحيم وهو بسم الله الرحمن
تھکے پئے ہو میں تو آدھے تو کوئی گلہ ہے ہی کوئی نہ لیکن میں تھکان تو آدھے چھ لب بھر نہیں دے منی اے وکری تو آدھے کول جے بے چوسی یہ پاک تھکان ہے کہیں دشمن انہیں دے منی اے ہونے جے بے پالے ہو تو اگر نمی پاک تھکان گری وہ ہور کتھی کرنے بسم اللہ الرحمن الرحیم میرا دین علی ایمان علی جگدہ سلطان علی بسم اللہ بسم اللہ یہ سارے وکرے وکرے لکوی تو کٹھے ہو دیں دو ہیک وارے دو ہیک وارے یہ پورا دو دیں بانا یہ موجزے تو گھاٹا نہیں بسم اللہ مالک سلامت لکھے میرا دین علی ایمان علی جگدہ سلطان میرا دین علی عباد علی جگدہ سلطان علی پچھلا مجمع علم نے ترے آنکھ لوگے میرا دین علی ایمان علی جگدہ سلطان علی بچھانا میرا دین علی ایمان علی جگدہ سلطان علی ستہ پہ بادشاہ ازا سارے اندھا بادشاہ یا علی میں پوچھا استاد جی ایک کوئی سوران دے نہ رکھی گا دے تو میں انتا کہیں ہٹ دا ہی پتا کوئی نہیں یہ بھیرمی کے نوا دے انتا جوگ تسی نڑا کے نوا دے انہا کہا تو پکی نوٹ کے نوکر کی تھی یا ہر شکر کولا پہ آتے مولا گواہ یہ ہر سے آپ پہ تُسا بیکھو نا بندے جیویں جیویں پچھا ہٹ دیں سور گھٹ دیں یہ بچو بارہ دیا جاتا رہس نہ ہوتا تو میں تارے انہوں ہاتھ لائیں یہ نہیں بھائی ذریعت آکے بھائی بھائی مصطاب جوان ہے اجاز میرا کسیلہ پیئے اچھا میرا دین علی ایمان علی جگدہ سلطان علی میرا دین علی ایمان علی جگدہ سلطان علی حق دی پہچان علی ہے بھگ روز پیا آزانہ روح آزانہ
تنزيل قرآن تبي پہلے پڑھیا قرآن علی پڑھیا يا دیو میرا جھنڈا پڑھیا قرآن علی پڑھیا قرآن علی سدا مرشد کامل ہے سدا مرشد کامل ہے پیر ملنگا کلمے وچ شامل ہے زور حسین نہ کھلوتے بندیا نارا مارے اج کونے والے مارے تے میں ہن شعر پہ پڑھدا ہن ایدو اسی تے وقت ایدو تو ویکھ تے صحیح شعر پہ یا علی پاک رسول نے فرمایا علی نو اللہ جاندا تے میں محمد جاندا ساڈا وچ نہ ہی کوئی نہیں نہ تہاڈا نہ میرا نہ باوے رندا نہ میرے وی رندا تے وڈی گل ہی نے مولوی انہاں دا نام ہی وچ کوئی نہیں جی الحمدللہ پاک رسول نے فرمایا علی نو اللہ جاندا تے میں محمد جاندا جدن دی حدیث پڑھیے دل دل کھلا شاہ ہن تیرے دل ای شیر پاک میں اے پڑھنا نہیں علم جہان دا جہلا کیا ہے دردا میارے نہیں علم جہان دا جہلا کیا ہے دردا میارے میرے پیر امیر علی کھیتے آئی اچھا تو تلوار آئی اچھا تو جیو جیو يا علي رحبا رحبا يا علي باوي اللہ میں تحت رکھوا میرا بھالے قسم جوا لکھوا رے باوي اللہ میں تحت رکھوا میرا بھالے قسم جوا لکھوا رے جیڑا منکر ہے در شفدہ اوہ لانت دا حق دا حدیث پاک ہے ہر کوئی نو نہیں پچھڑی جڑی میں حدیث پڑھنے لگا نا ایڈے وڈے علی دے سردار نو پاک محمد آتا تے پاک محمد دے خالق نو اللہ آتا ٹھیک ہے نا یہ ساری کائنات نا خالق کرنا 14 نو خالق کرنا لگا چھوٹا دل نہیں کرنا یہ سب کچھ 14 ہیں صرف انہاں نو اللہ نہیں آتا باقی سب کچھ معصوم نے فرمایا ہم ہیں اللہ کا چہرہ ہم ہیں اللہ کے ہاتھ ہم ہیں اللہ کی آنکھیں تو میرا بھائی صرف اور صرف اللہ نہیں آکھنا جو مولا ناراض ہوندا ہے میرا اعتراض یہ بھی انہاں نو اللہ نہیں آکھنا بس باقی سب کچھ یہ ہے شیر پڑھنا چاہنا پاک رسول نے فرمایا دنیا دے دریا سمندر سیاہی دنیا دے درخت کلم بن ونگن ارشی فرشی لکھڑا لے ون ہر چا مقصد دی میرے بھرا علی دے فضائل میں مقصد دی جدر دی اے پڑھیے میرے دل لکھ ہے میں مومنن ان سنا وا جد کعبہ آپ تواف کرے صدا او سردار علی جد کعبہ آپ تواف کرے صدا او سردار علی جد کعبہ Gandaka.
ہون تیرے یا اللہ مدد شیر ایک بڑا سارا میں ادا پی گیا وہ نہیں پڑھدا نلائے نواز آکھے تے ادو ظہور حسین ایو سن دین قصیدہ خدا آج کلہ نال ہے نہیں نال نجف ہی بیٹھے مالک زندگی ہے دراز واہ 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 اجا بہت سٹ ڈراپ اپ ہے ہاں اللہ نہیں کرتا بڑی محنت تو بعد میں علی اکبر دے حصے دا ذاکر بنیا میں پتہ ہے میرے وارثاں نوں پتہ ہے میرا اللہ جاندا ہے کہ میں آپ پہ نہیں چھڑایا کہ میں علی اکبر دا ذاکر ہاں خود سائیں دی مرضی انہیں آئی میرا بادشاہ بہت سونا ہے میں ان دے حسن دے بارے تم کی سنا سکتا جڑا شبیہ پاک محمد اللہ دے محبوب دے مکمل شبیہ علی اکبر علی اکبر دی شکل صورت پورا پاک محمد اور میں اے پڑھیا ہے کہ علی اکبر بولدے بھی ہوندے ہیں ذاکر کر بجما میرے سامنے بیٹھے ایک ایک لفظ ذمہ دار علی اکبر بیٹھتے بھی ہوں گے علی اکبر سمجھتے بھی ہوں گے علی اکبر ٹرتے بھی ہوں گے دس محرم نو علی اکبر دی پوشاک بھی ہوا ہے اور نانے علی اکبر کمر بند ہوا اچھا گھوڑا ہی ہوا ہے پاک رسول اللہ میں ادا یہ جڑے اساں آقا دی نالین دا نقش وڈے چنے اے مسلمان کربلا ہوندے تے علی اکبر نو مری ور نہ دے اساں آقا دی نالین دا نقش سینے تے لینے ہیں مسجد تے لینے ہیں بارگاہ چ لینے ہیں چم دے نالین دا نقش علی اکبر کا ہو بہو پاک محمد ترائے حملے کیتے نے علی اکبر
ایک دفعہ حملہ کر کے بابا پیاس کھا کے فرمایا اے مدری موج رکھنا ایک دفعہ فرمایا اپنی زبان میرے موج رکھا میں تفصیل نال مضمون محرم ایک پڑھتا میں حاضری دینے اچھا ٹرائل آئی نائن دھوکھے نال بارا نالا ایک حسین ایک ادفیو نمیر ایک کوفہ دلہار آئی لمبے نیزے علا مشاورہ ایک کربلا دیر نہ لائے جی لوگوں نیزے بڑھا کے دیندہ رہے جڑے اپنا نیزہ رکھتا ہی نا وہ بہو لمبے دستے علا رکھتا ہی ایتا اچھا لمبا کردہ ہی اس آگے جڑے ای جوان ودا گردہ ہے نا برکی علا میرا دل لے کہ انہوں نیزے نال مائلہ ہوا حسین دے پیو آکھیا حسنہ کر تو جاندہ نہیں اندہ ڈاڈا علی ہے اندہ استاد غازی عباس ہے اندہ دن آل سامنے کوئی نہیں لڑ سکتا کیا کریے دھوکہ دینے ایک کھجور دے درخت نال چھکڑے علی اکبر حملہ کر قبلے ایک لئے سامنے اندہ تو جنگ ودا کرے نہیں تو پیان دے خیمہ نے آگ لگ دی میں اتھے آکے میری عجیب حالت ہو گئی میں کیوں آکھا جو شہزادین دھوکہ انہاں دے لے انہاں دھوکہ کوئی نہیں دے سکتا یہ آپ سب کچھ قبول کریں دیں وقت ہوندہ ہے انہا دے گھار دے رہانا لے اندر رہانا لے پرندے ہی جان دیں جو آج کی ہوانا لے انہا نو آپ نو پتہ کوئی نہیں پتہ ہے مشتاق حسین شاہ دسنا جاتے ہیں جو سب کو پردہ اتنا پیار ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بھائی نواز سے لڑنے حد مقا دیتی ہے فرمائے دے پتہ ہی ہانے وقت اس وقت سے دیتھانے جو زمانے نو دسنا چاہتے ہیں کہ اصحاب پردہ اتنا پیار ہے صدقے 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 مسئلہ حل کر دیتے ہیں بیرہ وقت نیزے دو لگے ایک ایسا فرضے ایک نیزہ جڑا لائن کان پہ جو کھڑا ہے اس مارے اتھے نیزہ حسین مارے حسین دے تلوار ماری وہ تلوار شاید سارت ماری ہو سکے شاید آدھے سر ہٹایا ہوئے یہ تلوار اتھو گزری ہے اتھو لکڑی دے دستے نو کٹ کے تلے نکل گئی لوہا اندر رہ دی علی اکبر دے ہاتھ تو سجے تلوار جائے کبے دستے آج جائے آپ گھوڑے دے گلے تمہیں پائیں خیمے گھنوان میرا پیو زائی سائی ایک لفظ آدھا اس دے بعد ایک سطر تے دعا میں پہلی دفعہ کراچی گئی ہوں شاہ نجف مجلس پڑھنی آئی قبلہ علمدار حسین شاہ اتھے پہلے تو پڑھ دے ہیں لوگ آنڈا سیاہ کے اس شاہ کمال دا شاہ ہے پوری کراچی انہوں نے جنہیں سن گئی پہی سبحان اللہ حسان اپنی کوشش کر کے مجلس جنہیں پڑھی دی پڑھی وہ تو سید آیا اس نہ بند پڑھیا نہ خطبہ نہ ربائی اس نے کہا میں علی اکبر پڑھدا تے آج متواتر یہ چوتھی مجلس تے کیوں پڑھدا میرے کل تو سا پچھ دے نہیں پہ وہاں دا جدو میں پہلی مجلس پڑھی گئی فلان عالم دین میرے نال ہے اسانو راتی ایک کمرہ ملے جدو میں اسا رلے ستے اسے رات دھلی آئی تو عالم دین میرے اتے آدھتا اشاہ تو کیری منظوری علائی اے ہون میں نو دس سے آگیا سائیہ دی طرف ہو اے جڑی تھا علی اکبر دی شہادت پر یہ نا سارے مدینہ علی سید آئے ہوئے ہیں نجف علی آئے ہوئے ہیں کربلا علی آئے ہوئے ہیں
سارے اتنے موجود ہیں علی اکبر خود تیرے سامنے بھائی کے اپنی شہادت سن دائی دے آئے تیرے رو دائی دے بندیا دیواراں نال ٹکرا ماری اسے غلط مجلس معلوم ہوئے قیامت آ گئی بس میری حسرت ہے ایک زیارت دی او سائیں میری پوری کیتی تا میں علی اکبر رضا کر سکے نا علی اکبر جو تو گھوڑے دے گلے چھ بائی پائی ہیں کوفیت میں شامیت سجے کھبیو کھانڈ خالی جتی نا تلوارا وسائیں کتاب دنا ہے مدینہ سے مدینہ تھا ودے پشت دے ٹکڑے ہو گئے جاؤ گئے اچانک بابا چھٹن لگ گیا ہکل مار کے در بابا میں لہدا پیا ڈبے تو جھڑے سید اکبر میں بھی یاد آ بس میں یہ کچھ پڑھنا میں چہرے ذہن سارے پڑھ لیں وہ سمجھتے پہن کہ میں زیادہ پیا پڑھتا نہیں میں وین پڑھتا علی اکبر دا لانا پیا پڑھنا اللہ مولا تو ہم سلام بابا بسم اللہ بسم اللہ بسم اللہ امام گھر پر اکبر میں بھی تر پیا بسم اللہ اچھا اچھا وقت سن دیو جڑے کربلا زمین طور پہ پہنچ گئے علی اکبر جڑا نانے دی شریعت او پہ آ جائے بابا میں لہدا پیا سید تبت جھڑے اکبر میں بھی آدھا پیا ان ٹرنا دتا بھیڑی گر کے پاک درد آ گئی شریکت الحسین فرمایا بھیڑی آؤ میرا حسین میں بجدا میرے نال علی اکبر چلایا بھیڑی دی آواز سن کے سید درد آیا آلیا تو سکن تیار بیوی فرمایا تو جو دور نہ سجدا علی اکبر چلی ہے سیدہ در تو سبار نہ ہو علی اکبر نہ لو تو اڈا پردہ میں نے زیادہ پیار ہے میں آپ جیسا بی بی آدھیے وقت سدھا دور ایر ٹرنا میں بھی بے سجدی سیدہ در تینی کچھا میں او میں فطرہ تے پیوج ہوا ہون با میں زور امامت نال وگنا پہ میں سدھا ویسا تو سب بیر نہ ہو تو دے بھیران بھیر سڑ مار کیا کہ ایک بری جیدہ ملا ہے سیدہ دے بھیرے شرط کیوں رکھی ہے بی بی فرمے دے جدو پلے دی ہے پوچھ دی ہے پلا بھی کیا دے سے آدھائی تو کوئی غریب ہے میں دوڑا جنازہ ڈالی بطول وانگو راتی جیسا پوچھنی تے گلے تو جتو لے وینے میرا جنازہ کہے جاونا ہے بسم اللہ بسم اللہ یہی کا صدر ہی تپڑنی ہے کوئی تھوڑے تے گلا نہیں تھوڑا بھائی بنے نہیں ہمت ہے کہ دے تھکے ہو تو سا اے دا اجر پاک سید آ دے سی سید پتر دے سر آن دیو آئے اتھے علی اکبر طرف دا پہ آئی اس لئے امام فرمائے مالک آنکھے دا وینا تیری راہتے دیتی کھڑا آنکھے دا ہی تو ہٹا فرمایا واہ حسین
پتر سمجھ کے نیوے دادا چاہی سمجھ کے وان سید انیا جیوے جھند پانی آنے نیتی دو پتا دا سر چاہ کے دانت رکھے چیر تو دھوڑ صاف فٹی مو جم گیا در اکبار منہے پیو دا سلام علی اکبر سجاد مدھے دلا کے فرمیدن بابا میرے سلام سید دادا ہے غریبی آج اکبر یہ جب دنال سلام دیتے علی اکبر آدھا نہیں بابا دوئے اندلے او چھے چھپائی پیا چھالا پنڈرا پیو نہ دیکھے سیدہ دے ہاتھ جا میں امام میں نوڑا سا آجے بچی ماری کنگی کیوں نہیں بابا توڑی قسم جان کے چھوڑ گئے توڑا سبر دے دیں سیدہ دے میڈا سبر اے دیکھ سن آتی نہ الٹی ہے دوے لانو پتر دے سجے پاس زمین تے ٹیکن اے سامنے علی اکبر اے سینے دے بیٹے نیزے بھائی جان نیزہ صرف اتنا ایک باہر آئی اتنا باہر پیو دا کام بہا مجھتا جنا برچی دے کے سائے گئے میرا بھائی بیٹھا دے حسین بات زیادہ کم آجرا پتر دے سینے جے بچھی دے جے بردار کی دیئے اللہ گواہ جھانگل میرے پاس دیکھے امام ان پکڑی ہو سی پھر بچھی ان ہاتھ پائے ہو سی یہ دوے ہاتھ پائے انتہال آئے دے کہنا دھلیئے کیوں دی ڈالی تیلیت مردلا جدا بابا میں نئی زمین دھلیئے سیدہ دا زمین نئی کہنا دھل گئیئے علی اکبر ادھا بابا اے بچی انہیں نہیں نکل دی کسے ستھر واسطے میں ایک جملہ پڑے سنے سملے میں مارنا نہیں میں صرف ذکر توڑے تین پہنچا ہونے میں حوصلہ کر کے اے ستھر پڑنی بابا جی بڑا حوصلہ جگرہ کرنا پوندے اللہ اکبر علی اکبر آدھا بابا اے بچید نہیں نکل دی امام فرمین دن کیوں نہیں نکل دی علی اکبر آدھا بابا نیرے دہے کمونے اندرائیں بابا کنیا بنیا ہوئی ہے حوصلہ نال پہ پڑھتا مارنا تو نہیں ایک کنڈی میں دے جگرے چھے دو پسلیاں دے نال پسلیاں کھر سیدہ دے دوڑا سا میں کیوے کدا علی اکبر دا بابا سجزانو میری چھاتی دے رکھ لائے داری جم کے آدھے راج کوئی دے دا اکبر ہویا اے میں حسین دا حوصلہ جائن بچی کدے لیے صدقے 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 دے لاکھی تا ماتم کر لیں میں بابا جی کوئی زانو پڑھ دا ایک دن میرے پیچھے عالم دین بیٹھے ہیں انہاں کے مشتاق شاہ میں ایک روایت پڑھی ہے جو زانو دو میں رکھیں ایک نہیں دو ایتھا ہی چھوڑے دا پیا میں کہا ترتیب دسو کیوں رکھیں او زا عالم دین نہ کہا ایک زانو نیزے دے سجیوں ایک نیزے دے کھبیوں اور اگر آپ تسا ذہن ایک بنا عالم دے سید بلچی کیوں پہ کرے دے نا دے علی پر کے بچے جھت پہن علی اکبر دی اکھا بند ہو گئی دام جو سابرہ دا سلطان آئی بچی چھٹ گئی مو جم گیا دن اکھی بان نہ کر میری امیری را کھریا دے دیا اگر میں زندہ نہ گھن گیا میری امیرا مروے سے بیوں دی جھولی اتوان تک پہ آئے بابا ایک میری بھی بکھر گئی ہے بابا پہلے بیجی ملا وقتے دی امہینہ نو ملسا امام نے مہینال علی اکبر نو بھیڑ ملائی اتھے اب دے گھنٹے دا مضمون چھوڑے ہیں نو چھوڑ دیتا ہے علی اکبر آدھا بابا ہاتھ دا تو آدھی امہینہ نو ہی ملے نہیں بس بھائی علی اکبر آپ پہ ہاتھ پیر سے دیکھی تھے روون نہیں آوی تا ہی میں دے بیٹھی راک میں دے بیٹھی راک یہ ادھو او منظور کریں نے تہان جامنی نا میں نے تو اسے ہائی دی لڑے اے علی اکبر آت پیر سے دیکھی دے ان سامنے پیون دیتا بابا اے میں جیتے ہاتھ پیر رکھ چھوڑے
بابا جی میں دل لاکھی بچی کن بابا نا اوف کرے سان ہاتھ لے سان پیر لے سان سیدہ دا میں تیڑے پیوا میں ہاتھ کم سی نہیں تو آنکھ دے دھرے میں حسینہ علی اکبر دا بابا کوئی دیکھے نہیں آیا یا کوئی نا سیدہ دے آدم تو گھن کے نانے تے سارے نبی جی پہ دے آگے بابا سارے قریبا میں بندہ دے ابراہیم باس نہ لاوے دادا اسماعیل آوے دادی حاجر آوے یہ دو سارے آگے علی اکبر دا بابا ہون بچی کاج سملی میں جھنگا لیا امام نے ناد علی پھل کے پنچے تھک پہے تینو جسے نہیں تھے چھپنے ونے سیدہ دے اللہ آجوار جھنگا لیا گلی بچی نہیں جگر بہر لگائے نبی کن کر کے تر بہر آدن اللہ تو جان حسین جانے تو جان اکبر جانے اسکری صاحب پہلے